بالله كم تستطيب الجروح ويبرأ جروح الكثير الجاري بالله كم تستطيب الجروح سيدا ونرجرو أمس صومنا رمضان إن شاء الله تعالى سدرك درجة قدود الرب إسي فاي إسي بريتنا خلي ربي قود مؤمنا قود مسلم توتا قودي سوني سوني قرتيت إن شاء الله تعالى جمتشو إسي كيستي مؤمنك أبو مال فكات جيتشو دوبا فالفروح فرحاني جمتشو جيتشو جمتشو لما جمتشو انتو بليان كي يا فروح بالحق جمتشو حقا جمدا نوداتو حقا أرقودان حقا أجودان حقا أجتشودان حقا نما يامودان تقو مؤمني حقا جمد دوبا جزاه الله خيرا وانو ما حقا أرقودان حقا دوبتشودان حقا أجتشودان حقا جمدا جمتشو لما فامو namni gariin gaalmina maada hala adda adda si hojiin isaa bifti isaa adda addaa baaxilaan gammada gammachuun tokko haqaan gammadama tokko baaxilaan alfarxu bilxaqii haqaan gammaduu jechuun obboleeyyan kiyya gammachuu raxmata rabbiitiin araarama rabbiitiin arjummaa rabbiitiin suniin gammadanudha duuba gammachuun antafiraa tawbaa rabbiin duuba subhaanahu wataaalaa sirra deebi'e maasiyaa irraa yeroo tawbattee gama isaa deebiteen hin jaaladha hin gammada irraa hin gammada jee rabbiin duuba atillee sun hin gammaduudha qabdu rabbiin si gaxxamsiisee tawbaa kan kee tawbaa fudhatama qabdu tawbaa qeebaltii qabdu rabbiin si gaxxamsiisuudhaan dhaabbata halkan soommanaadhaa garteetiin guutuu isiidha fayyaa fi caafiyaa fi nagiyaan si fixachiisee soommana halkan dhaabbattee ittiin akkasii rabbi cibaaddu sun hin gammaduudha qabda halkan soommanaa hundaahu rabbi si waffaqee si gaxxamsiisee salaatuu kee sun hin gammadi أما اللي نجمده رب سبحانه وتعالى لأن الله أعطاك فرصة فرصاتك ويروتك وجزيسيك يا ربي حكا تقرتي يرو اسم كيست لبوكيتي في اللي تلتي وبولين كي مسلم توتا هو ما ربي خناف حكا تقرتي تلت حكا سمتي مسكينة هم دنيا تيبتي إيبو تافي بيلا وافي كان داري هم تدار بافتي نما صومنا أول اللي قرتي تفرسيفتي سبحانه وتعالى وان تدعو الله في صيامك صومنا كيست اللي هت ربي كي حاجه كي تيمتي ربي خلتي اكاسي ديرو فورين سغل غل غي سلي غمت وجا عباتين صومنا كي اول فچو راف اسو ايجا في غرا في قاما في قلبي نين دو غون غور سوما اسيان سيني بري سر رجل قبد الى غل غلاتي اجي ربي صومنا وجي ول غتم سيفتي ويا خنا كي قران قراتي ويا خنا كي استغفار مرا دي بتو غوتي ويا خنا كي ستغرتي تين بيلوا مسكينه غرغارتي akkasumatti nagiyaan ogguuni fi gartee guyyaa rabbii sirraa dhihee yeroo faxaraadhaaf cira bira geesse gammachuu ajaa'ibaadhaatu mu'mina dhageeyama gammachuu lamatu jira gammachuun tokko kan galgala yeroonii fi soomana furuuti kanaaf insha allahu taalaa sun illee gammachuu mu'minaa rabbi kenne qooda ajaa'ibaati nama soomana soomanaa olee fi dacwatu mustajaabatun kadhaa qeebalamtu kadhaa uwwaatamtuudha jira yoo shartii isii guutee ulaagaa isii guutee harka rabbi jala qabatee yaqiinaan rabbiinaaf kennanaaf qeebala jechaadha rabbi kadhannee du'aa'ii qeebaltii kan sirratti hindeeffamnetu soomana keessa jira buleeyyan kiyya kanaafu khayriin gammaduun soomana rabbi sii kenneen arjummaa isaatiin fayyaa fi nagee rabbiin sii kennuudhaan soomana guyyaa sii waffaqee halkan sii dhaabbata siif kennuudhaan akkasumatti hadhaa isaa siif laaffisuudhaan akkasumatti garteetiin miskiina gargaaruu hiree kee godhuudhaan akkasumatti garteetiin waa hedduga ulowwan akkuma rabbiin jiru qul bifadlillaahi wabiraxmatihi fabizaalika falyafraxuu huwa khayru mimaa yajmacuuna arjummaa rabbiitii fi raxmata rabbiitiin gammadi اسلامنا خير كنمين وانا ربي غرتيتين سر ربو سي نبي محمد ستي ارغودان اكسمت ايمان ربي سي كني كانان كانان غمدو داتيتو وهم در چالا غمچو علمي نما دنيا خن را قود دنيا ارغتي دنيا ساتين غمدورا غمچو مؤمني اسلامنا ربي ساكن نبي ربي ستي ارغين توحيد ربي ساف كنين هدايه ربي سي كني كانان صومنا صلاه ربي قود كي سي غودي سي بلا في سي كانان غمدو داتيتو وهم در چالا دوبا فلا بد ان نعلم بماذا فلا بد درمان سيفن جروها فينسي بيكون كان كي دير كما مالين جمدو رقبا مؤمنين مال تسا جمدشي سو رقبا مالين جمدشو سالا ملتشو رقبا جتة بيكو رقبا جمدشو جمدشو لما حقا جمدو رتو حقا باطلان جمدو سرري متو بوليان كي يدوا معسيا دلغاني بدي دلغاني مقرى دلغاني وبوليان كي يكن تاني تولان يكن تاني كي يسبولاني معسيا حجتني جمدا ولون وانكما هو خسارة قرقود دولا والله جمدشو متي سنگر تيتين خسارة قرقود دولا كناف بات لك جمدو يتوب لي فهو كما يفرون أكنا مغرتي في لما عدد دا إيجي في لما عدد دا إيجي قرر وان حرام لك جفتي إجا وان حرام إيجي الربا وان ربين جبوها سوا أولي فلو سومنا كيسا فلو يروبرو
بات إلى تقول سون جم مدي جم متوس إيه كفلا خن ما هي مخن فين إلى تجم مدو ثم الجم مدام تبلا قول قد هو جت بولي يكى كان أفو ورا قرتين بات إلى جم مدو جرب ربي نمتسني ربي سني تاسي ربي نمتسني كان أفو قرين ما رمضان كيسا هد تور قرتين حاله هد جرا يرو دبر سوف جيا خن كيسا بات إلى مك كيسني معصية مك كيسني يرو ربي سر ربي سر ربي هو دي دوبا مالف قرآن كراو هندن ديو ذكري غوچو هندن ديو استغفار غدو هندن ديو كاي سننا غرتي صلاتو هندن ديو يرو قالي سلا يرونو عباده ساتي ولفن نسن يرو ربي بولو سا اكو دلا مغوتو اكو ما تيغرتي سلا اركا ساجرات يرو خنا ولي كي سي ولفي دوبر بال بر امه الدنيا خنا دا سومن سومن را نما غرتي تين زان تو سومنو اول سومنو جرابر سبحان الله نما يرو ديرتو فدزا اكو سديت فلولا ساهن غرتي ديدمي وهي فهو حالة دجرة سومن ربي سومن خر ربي را سبحان الله كنافو بولي يكيا يرو عبادة كيسا سيف ديرتون خيريه دمي فتا خنافو إن شاء الله قمت شونك خيري لأنها تو وفين سي سومناتي صلاة جمعة صلاة صدق آخر نتي خيري حجتي وبولي سكي غرتيتين إن شاء الله قمت شيفتي قمت شوك قلبي إسلام رنيتي حاجة وبولي سبافتي akasiti garte tin duba subhanahu wa ta'ala rakata fi cinkata heddu wandan desin jecce wan bilo yod abde kalima gari jecce gari dan afshir jeteni wan gari hojjete wan suni gamadu rabbi sirra e gamachu gamachu suni male batila hojjete hijiba dubate war rabbi jibu yadde akasin nam dawate nam gante akasiti garte tin lubbu ke gamachi fi afshir jechun suni wan taw mito bulay kiya kana rabbi subhanahu wa ta'ala am sahidun amajira kesahu mu'mini ramadana kesani gamade duba مرة هدود أعتقد وان سجمة شيء سجمة شو غرق دور ربي سكيس كاي دوبا إيه لبوي ساتي لين جسوا قلبي ساتي فعتقد إن دوا أكاسي تعتقد فياهم نساتي فيا رمضان كيسة تقولي يكيا خير غرق دوا مؤمن وجهت تجمع دو جزاء لكم بما كنتم رب سبحانه وتعالى جمع شو خن راقو دوبتو قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون جي مؤمن توتا نبي محمد أجي مؤمن توتا أجي خنت دوبا يرو غريم مجمع شو الرباط لين جمع دوما عسير أن جمع دوما كران جمع دو كون سبب واسع دور الدنيا رتي جمدني دان كذا برتني حساب باتني بغير الحق حق عملت بلا شيء تباط إله جتني يا دحم توجتني ظلمي أدى دقيقة ستني خان عنكرتي جمد شو ولا تنسون وهذا سين الدنيا كيس دان كربي دبرتني ربي تكيني خنافي إن شاء الله ركوا خان اسم مدة جان دوبا جمد شو مؤمنا وان قاري الآن مؤمني نجمد حق يوم اللي مؤمني ونسى جمد شيء فيا فراه بفضه أبواب الجنة بنا من سهولا لجنة سديتا تبنا ما سومنا رمضانا كيسا جتولا لغي مؤمني هولا لجنة سديت سنيتي تفلق بي بنا مدوبا وغول لك أبواب النار هولا لجهنم تربنوني چفمتي نكولو فمتي هولا لجنة لا مؤمن ربي هنداف بنامتي هولا عذابا روح مؤمن الرغر تيتين چفمتي أكسو ما تبولي ينكيا ويستبشر فيه بوقت واني أكاان قمت جيسو يروسون كيسا تأمن لي عدوي كيسن أبا كيسن دين كيسن عدوي أبا كيسن آدم شياطين جني إبليس نمجي أمو سنيتيتو شنشلتان سبحانه وتعالى حركافه ميليس أول الدفة ميولي كورنيامي هدامي أكاسي تغرتيتين إن شاء الله نرى والخايا مدوبة هدامي إنسا عدوي كيسن رب سبحانه وتعالى كان ندوغم غرسنيف أكاسو من نكتن بلي سنيف أكا إبادة راغرتين الله في بنيف سبحان الله إبليس سنيدي ربي نرى هدوبة مالفين جمعني مؤمني سديتن جنة تراباتي سومنا كيسا بناما ولان جهنم ترباباتي سومنا كيسا چفاما شيطان نحما سون كما كنساتي في يعني سار اكان حما كان ربي نعبا كيسا دين كيسا نفر رائقا جو اني دوكو بحمال ايقا هم لك آمنا ما كيسا ديما وان هم تطلتو تغرتين ما فاكيسا هدونا ما رحوهم كيسي خساري كان آفستو سن الرحيد اما الحمد لله ولكن لا بد من الاستعداد لهذا الفريق جمعتو اكناتيف قباورا درماني جرو قباوا جمدا لابد قبيران اللي قباوا وان قباوا قبمون روحي كيسن قبيسا نفسي جا كيسن انجي فجودان اكاسي دوبا قرتيت ان شاء الله تعالى قبصونكو وان قدر بلينك لابد من التجيز سومني قبلتي اساتي فكاري قباوا دوبا اسا جيسو لاف جمدو سونتاني isa qeebalu daf gamachu gurguddo duwa malif baraka guddo kesejira nilke gurguddo da kesejira wallahi isi kesati rizqi mu'mina allah heddu da balama heddu to bidde jahannam ir'ata qama hula kam dubanne sadde tanjene tabane me turban azaba da cufama sheitanatu wartenu rahidama rabb subhanahu wa ta'ala isi kana kesati wanu balame heddu da jira duba inna nammi rabbin ni'ma gurguddo tola gurguddo godi gurguddo isaf godi
kan rabbi ni'ma mulatu fi kan dogatu garte din isa gode wallahi nam rabbi ni sakana ni sirra hin rabbi to laisa ratti ol irra nam rabbi milki isa fi dirra hin baati somna ramadana khanan jira chise fayya fi afiya fi imana rabbi ni akasitti garte somna kana simattu sim gayun nagiyan somna kana garte qebalte somni ati nagiya fayya mana ke jiru sidufun to la rabbi ni akkan to la dangan kamne kan himamte dumne rabbi ni gabru ta sarati tola olura takakun kan afgan inshallah taala ilmi rabbi bahra wa rabbi min dumne somani kuniga inshallah baati gutu dagarte fadlif darajan sada ha sawama khanaf kan himamsi alkani guja dabru inshallah wa sawgarte tinna mahimullalle wa sawabalhun jenne nuti wonilalle woni dubata muje che rabbi ti je che rasulati e imana ke tin harum sachuda maasiya badi ke sajru yojirane dira tawbachuda wal damasuf yo wallalle barachuf yo iran fane yadachuf yo dagane wal damasuf مؤمنة تغرت شأن ساجرون صادق ربي نغرت ايتي اومي اكول فاينو فول بيرن خايكو خنا كانا خبلين كيت كو دو ربي نو برسي زراكتي ولياد تشيسون ربي ولي خدچودا ان شاء الله علماء كني هدنوا لفان لي غلط الامم قمي ربي ساني ها كفلو ورزع اساني يرو ساني قبيني ساني تفيتي اكسيتي ان شاء الله يرغا نون بيرا غوجرو الحمد لله ثم الحمد لله غلني ساني ان شاء الله بغير حساب لكم سفر الميزان مال ربي ساني ها قلتو اكسمتي سي ورغرتي وردو في akasiti da'wa jale de mujirtan rakko fi ballo khisati fago fi diwate sani kan sagantan to ko je chito ko haliman to ko sinin dabar yero khaditani fi wa rabbi kanatu wa majjura qalum min baytani qima ilmi baytani namni garte tin dubba chalana lu jirtun nu ma fiya de nasiha da fi male wonni biro to khole ke san jiru baytani akasiti bulay yanko ya garte tin inshallah boti kenya kasuma shababa kenya hawon kenya shamarran kenya kasuma ya ahli khairi ya ali mana kasuma sagantan ku ga inshallah carra gurguddo da qoda gari da rabbi tisini fere carra gari yero gari qarni gari zamana gari ulama'i gurguddo kana muftawon kana wajja kawajin te sai kunoti kana ma qoyi to qura nya tawjinya tu jirtan rabbi ni singode sai ba ulama'i dai singode fatu wa fitan ste sani bakka gafatan jazahumullahu khairan yero ke sa wallahi wani fi illa yero ni li kastau hamma kana carra bare du rabbi sine kene ti hafa yedam ni sine ja jabdu wan tu garte wali gumachinu khada rabbi tifi suda rabbi wal duradu bat inshallah دوغرو لي ولي سر ساده ان شاء الله حرارتي والقجيل جادا وسولين كيني وسوع سرات ولي غرتتي تتبعت ان غرتتين عيبي ولي قني وسو غرتتين بكم سو في مول فن يجي وسون ثاني اكزتي نمو ولا لان دوبت لي ان شاء الله تعالى خرق قجيل جادا خلي سر بيكو اكزتي بولي ان شاء الله ارغان كين يكون قلي بالله كم تستطيب بالقروح ويبرأ وجوح الكسير